Lügavend yapız xalete xali leven. Sat milyon kene diyari kele spas bo diyariya havali Muhammed xeri hoşi. Kuşka neam. Haleta sabayı. Serhata sergavend ya Abrey Hüseyin. Seri bine govende bütün ameyvanan. Sat milyon kene diyari kele spas bo diyariya kuşka neam. Selam reş bo diyariya. Dayka sabayı. Serhata sergavend ya sabayı Abrey Hüseyin. Serhatra tavayı meyvanaş durun ezik. Satmın yökene diyarı gel esbat bu diyarı ya dayka samayı. Bele bele Rıza Kevela Şerma Küpet Serhata sergavend ya Abrey Hüseyin Keyfaşa Abrey Necip Şabi Kozava Satmın yökene gel esbat diyarı Rıza Fali Ağacı Şaban. Bele برای سمایی برای سیابن سرخاتران سرگومند یا برای فیصل خیرهاتنا توای میواناش درون نزی صد میلیون کنه دیاری گل اسماج بداری یا همان سیابن خیر خوشیم. بله خوشگاه سمایی خوشگاه کنیزر سرخاتران شاوه بکن سرمونه بنده 100 میلیون دیاری گل گل اسماج جمله سمایی خوشگاه زبیدا سرخاتران شاوه بکن سوا سلامت گوونده 100 میلیون دیاری گل گل اسماج. بله همان مداد میمان هرما شکالوا سرخات سرگوان یا برای فیصل 100 میلیون کنه دیاری گل اسمال با دیاری همان مداد مام سوایی برای سیدی سرخات میمانش در بهاتین یش دور نزیک سرخات سرگوان یا برای فیصل 100 میلیون کنه دیاری گل اسمال با دیاری مام سوایی. بله برزاوا سلام ریش مدیاری امام سوایی رمضان رشید سرخطا سرگمندی آبره فیصل سرخطا توای میفانا توای درهیمیان 100 میلیون که ندیاری گل اسفاج مدیاری آبره رمضان امام سوایی. دایکا سوایی دایکا سوایی سرخطا سرگمندی برای فیصل سرخطا توای میفانان 100 میلیون که ندیاری گل اسفاج مدیاری دایکا سوایی. بله برای عگیر شگنده شکالا سرخطا سرگمندی برای فیصل شاوه بگذابا 100 میلیون دیاری گره گل اسفاج. Amine Bisa 27 042 خیلی دیگه میخواه به عربه روکه. Başı zalım, başı zalım dediğimi şadayla Evimin amecdir gene. Başı zalım demem. Koçi zalim boçi zalim dediğimin şadayla Evin inan eşdil güne koçi zalim demem Ditame gim ditame gim Dedi beşa geçşira gim Ditame gim ditame gim Dedi beşa geçşira gim. سرخاطرا سرگماندیا برای فیصل سرخاطرا تبای میوانان 100 میلیون که ندیاری گلش باج با دریا امام سوایی مختار علیم. های های شاویدی یرش بلک شب رامı bedem gelek Mavi şem afara düşmira beşem cari شاویده یرش بلک شب رامı bedem gelek Mavi şem afara düşmira beşem cari Yarim lelim yarim şeb radlemin yarim Hiranay kurban ve beşem zemlamen yarim Yarim lelim yarim şeb radlemin yarim Hiranay kurban ve beşem zemlamen yarim. سلام رئیس بودیر یا خود عگید عگید عظیم سرخاطا سرگمان یا برای فیصل سرخاطا Şebrat demen yarim Hiranay kurban ve beşem zemlamen yarim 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 Şebrat demen yarim Hiranay kurban ve beşem zemlamen yarim. Alo hayran işi. سلام نگان سر شوا غیر خوشی. Alo. بله دایکا زوایی دایکا زوایی خالتا فاطمه سرهاتا سلامت گوانده خیر حاطلا تمامی منا چاوه بکو زوا 100 میلیون دیاری کرده شو دیاره خالتا فاطمه دایکا زوایی مالی آوا سر چاوه اره یالالشی پارزای زوایی برای لزگین لزگین ها خود سرخاتا سرگوانده برای فیصل کیف خشیا مال خالا خود چاوه بکو زوا 100 میلیون دیاری کرده شو دیاره لزگین مالی آوا سر چاوه یالا بشی. Hay hay Şoşkini mirgana Al halime raze Şoşkini mirgana Al halime raze Şerrimin teşe Dilbagim raze Şerrimin teşe Dilbagim raze Didmine şareş Hemşire vazem Didmine şareş Hemşire vazem. بله سلام رئیس بودیر یا برای سوایی هشا برای ارجان 200 میلیون که ندیاری سرخاطا سرگمان یا برای فیصل کفای میواناش دوری نزیک گلش باش بودیر یا برای سوا همانه ارجان. بله برازای زوایی حواله سعید سرخاطا چاوه بکو زوا سر منه گانده 5 میلیون دیاری کرده شو دیاره برازای زوایی مالی آوا سر چاوه یالا هلا هلا جی. Şingi virarine Şişko şiraze Şingi derlane Şişko şiraze Şoşini mirgana Al halem raze Şoşini mirgana. دیاریان جن ماما سوایی خوشگاه هاجر شگونده زراگه سر خاطر سری بینه گونده بتونا میوانان 100 میلیون که ندیاری گل اسپاج با دیاریا خوشگاه هاجر. برای حازم سرخاطرا سرگوندی ها برای فیصل سرخاطرا سری بینه گونده بتوینا میوانان 100 میلیون که ندیاری گل اسپاج با دریا برای حازم مختار کتر. برای مجید سرخاطرا سرگوندی ها برای فکر سرخاطرا سر بینه گونده بتوینا میباران 100 میلیون که ندیاری که اسپاج با دریا برای سوایی وای جان سرکش گونده حیران بشی یالا. رامنه که های نازه نازه روزی و دلالیه گوری رازه های نازه نازه روزی و دلالیه گوری رازه یالا بشی حیران سر بینه. برای ارجان برای زابای هشام سرخاطرا سرگوندی ها برای فکر سرخاطرا تمام میواناش دو میلیزی 200 میلیون که ندیاری گل اسپاج با دریا هوانی ارجان برای زابای هشام برای مسعود سرخاطرا سرگوندی ها برای فکر سرخاطرا تمام میواناش دو میلیزی 100 میلیون که ندیاری گل اسپاج با دریا برای مسعود دکتر فاطم سرخاطرا جماعت آدم گونده سرخاطرا سرگوندی ها برای فکر 100 میلیون که ندیاری گل اسپاج با دیاریا قسمام سوای دکتر فاطم هوانه سیابند برای سوای سرخاطرا سرگوندی ها برای فکر خیرهاتنا تمام میوانان 100 میلیون که ندیاری گل اسپاج با دیاریا هوانه سیابند. بله برای حازم اختار کته یا راگین سرخاطرا سرگونده برای فکرت کیف خوشا برای خورشید چاوه به گذار و سلامت گونده 100 میلیون دیاری گرش و دیار مختار مالی آقا شما. بله میوان خیر و قیمه بفر امری بیزا 27 گه 042 47 آده 515 عراون خیر و قیمه بفر رو دیگر باشه. سلام علیکم بودیاری برای سقایی برای مجید سرخاطرا سرگوندی ها برای فکر خیرهاتنا تمام میوانان 100 میلیون که ندیاری گل اسپاج با دیاری هوانه مجید برای خورشید برای سوایی سرخاطرا سرگوندی ها برای فکر خیرهاتنا تمام میوانان 100 میلیون که ندیاری گل اسپاج هرمشیش با دیاری برای سوایی برای خورشید. Thank you. هلا جي يلا اي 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 برای رمضان عبدالکریم سرخاطا سرگومند یا برای فکر سرخاطا به تینا میماناش دوری نزدیک. 100 میلیون که ندیاری که اسپاس با دیاری امام سوایی خاله سوایی خاله صالح. سرخاطا سرگومند یا برای فکر خیرهاتنا تفای میماناش دوری نزدیک. 100 میلیون که ندیاری که اسپاس با دیاری خاله سوایی. بله خاله سوایی برای یلماز سرخاطا دوگومند یا مصفان بخواه برای ازگیر شاوه بگو زوا 100 میلیون دیاری که گل سپاس. سرخاطرا سری بینه گمنده بتوینم میبانان 100 میلیون که ندیاری که اسپاس با دیاری برای محمود. وای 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 گریان هم şeyde dilay yeryan hem şeyde ketmem ya neyden işkama neyden kedime mirama neyde her vay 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 evderu pencere vay ev giş pencere var vay ev bizim rizkala vay ev vamen var şey vay ev tam senin vay ev her bende go bende oyna erne go bende ergo bende go bende kuro erne go bende. برای سوایی اول سیابت سرخاطا سرگومندی ها برای فکر سرخاطا سری بینه گومندی 100 میلیون که ندیاری گل اسفال سر بشید. برای لزگین اوکم سرخاطا سرگومندی ها برای محمود سرخاطا که خوش خلقم 100 میلیون که ندیاری گل اسفال بداری همراه لزگین خیر خوشیم. خاله سوایی خاله صالح سرخاطرا سلامت گوانده سروبنه گوانده خیر آتلا تاوان میواناش درو نزدیک. 100 میلیون دیاری کلش به دیره خاله سوایی ماله آبا سر شوا امام سوایی برای رمضان امام عبدالکریم سرخاطرا سروبنه گوانده شابه بکن سوا خیر آتلا تاوان میوانا 100 میلیون دیاری کلش سپاس. برای ارجان برای صفای هشام سرخاطرا سرگومندی ها برای محمود سرخاطرا بتوینا میواناش دری نزدیک. 200 میلیون که ندیاری که اسپاس با دیاری حواله ارجان سلام رش با دیاری ها برای صفا برای مسعود سرخاطرا سرگومندی ها برای محمود. 100 میلیون که ندیاری که اسپاس با دیاری ها برای مسعود خیر باشید. امام سوایی برای لوند امام ایسی سرخاطرا سرگوانده خورزای خواه خیراتنا تولی بالا سلامت گوانده 100 میلیون دیاری کریش و دیر امام سوایی مالی آبا سر شوا امام سوایی مختار علی سرخاطرا سرگوانده برای محمود شابه بکن سوا سربنه گوانده 100 میلیون دیاری کریش گل سپاس. چی؟ هلا سربنه گوانده. سلام رئیس مدیاری برای محمد عبد سینن سرخاطا سرگومندی ها برای محمود سرخاطا که خوشی خاله سعید. Ser xatra 100 milyon diyarı kire gel spas. خدا ندرمیشه 27 ده خدا ندرمیشه عرب خورا که خیر خواه. یلا بشی بره 76 اده 0 72 خدا عربی عرب خورا که برای تاکید سرخات سرگام دیابا بخوا سرخات را کیخشم بره مجید شابه بکزم و سلامت گوانده 100 میلیون دیاری گرش و دیار همزه سن دیمالی آبا سر جاوا یالا بشی بره برای سمیان ساله سرخات را سرگام یا خالی آقای محمود 5 میلیون که ندیاری که اسپاج با دریا حواله سمیان. سرو من بنده چاوه بگذارم کم خشبره مجید 100 میلیون دیاری گرش و دیارا صبری مالی آقا سر شما. سلام رئیس با دیاریا دکتر فاتحی سرخاتا سرگماندی آبره محمود سرخاتا سلامتی آقا بنده 5 میلیون که دیاری گرش با دیاریا دکتر فاتحی.